پيٽ ۾ سور اٿئي ته مان ڇا ڪريان؟ مون چيومانء ڇا ته پارون ٿي ماني کاء. مون کي نيون چوڙيون ۽ جتي ۽ ڪپڙا وٺي ڏي. ۽ ها، مون وارو ڀاء به رلندو ٿو وتي، ان کي به ڪٿي لڳاء، ڪا نوڪري وٺي ڏئيس، باقي ڳالهه نه مٽاء. ڀاڻي کي ڪٿان نوڪري وٺي ڏيان؟ آڱوٺي ڇاپ آهي آڱوٺي ڇاپ. چيومانس ته ڪو هنر سک، ان کان به جواب، نه پڙهيو نه هنر سکيو. ڪير رکندو ان واندي کي پاڻ وٽ؟ ڀاڻي آهي اٽي تي چٽي. منهنجو ڀاء اٽي تي چٽي آهي ته تنهنجي ماء ۽ ڀيڻيون وري ڪهڙو جهاز ٿيون هلائين جو انهن کي ويهاري ٿو کارائين. اهو ته منهنجو ڀاڳ آهي جو مون سان مڱڻي ڪيئي ته يونيورسٽي جي ڊگري مليئي ۽ شادي ڪئي ته نوڪري مليئي. آئون پنهنجو ڀاڳ پاڻ سان گڏ کڻي آئي آهيان. وڃ معنيٰ مون جيڪا رات ڏينهن محنت ڪئي، اسڪول کان يونيورسٽي تائين سٺا نمبر کڻي پاس ٿيس ۽ پوء ان آڌار تي مون کي نوڪري ملي، سا منهنجي محنت مٽي ۾ ملي وئي. ايتري جي ڀاڳن واري هجين ها ته ماڻهين پڻهين توکي پرڻائڻ ۾ ايتري تڪڙ نه ڪن ها. پهريان تو واري ڀاڳ سان مالا مال ٿين ها، پوء اسان کي منٿون ڪن ها ۽ نه ئي وري ڀاڻي رلندو وتي ها.